بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات وش ءُ آسودگ بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر تا دیر شمئے سرا ساہیل ءُ ساچان باتاں۔ اے دیوان پہ شما سمبھائینتگ ءُ ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ۔ مئے مروچیگیں کپٹن، مئے دیم پہ دیم نندوک ءُ تکنیکی کمکار انجینئر ہمراہ جاوید صالح بلوچ، گوما ڈیوٹی آفیسر انت فرہاد حیات ءُ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ءِ انت۔ مروچی جولائی ءِ ماہ ءِ 18 تاریخ، 2022 ءِ سال ءُ ذوالحجہ ءِ ہم مروچی 18 تاریخ، 1443 ہجری عید ءِ مروچی نہ روچ بوتا۔ مزنیں عید ءَ را نہ روچ بوتا۔ ذوالحجہ ءِ مروچی 18 تاریخ انت۔ یقیناً شما وش ءُ گل ءُ گنگلاں بئے ءُ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے۔ دعا کنیں دائم ہر رو کہ شما زند شمئے پہ آسودگی، پہ آسراتی، پہ شائستگی بگوزات۔ ءُ مڑاداراں، مئے دیوانانی توکا آہگ ءِ یک رندے پدا اے ہفتگی پروگرامانی بنداتی پروگرام ءَ گوں شما ساڑی انت۔ اور ما جہد کنیں کہ شمارا ہم ہوار بگیجیں، بلے شما ہم مارا ہیرت ہیرت ءُ بارگ بارگ ءَ گوش بدارے، بقول مندیانی ءَ کہ شما مارا ہیرت ہیرت ءُ بارگ بارگ ءَ گوش دارے، گڑا شما پوہ سرپد بے کہ چی بنگپ ءُ چی سرحال ءِ سرا ما شما گپ جنگ ءَ ایں۔ مرچی ما گپ جنیں لرزوک ءِ سرا، مرچی ما گپ جنیں پلو ءِ سرا، مرچی ما گپ جنیں پلک ءِ سرا، مرچی ما گپ جنیں والی ءُ باڑی ءُ کیدانی سرا گپ جنیں کہ اے ٹریڈیشن بوتگاں بلوچ ءِ، اور بلوچ ءِ پیری، ہما کہ بلوچ ءِ زال کہ است، سور ءُ آروس کہ دئیگ بوتا، گڑا یقیناً آئی ءَ را لرزوک ہم پونزا بوتا، بلکنا آئی ءَ را پلوک ہم پونزا بوتا۔ بلے اے دمانا، اے نیاما کہ استیں بنداتا شمارا یک وشیں ءُ زیبداریں پربندے ءِ نیمگا بریں، گوشداریں حکیم بلوچ ءَ۔ مبا درے کہ ماں گوشاں چڑینیت۔ یقیناً آ مال ءُ زر کہ کم شرپی ءُ بے عزتی کارنت، چراہاں چہ بے مالی گہتر انت۔ آ سہرے ساہتے کہ زال ءِ گوشاں بچڑینیت، گڑا چرائی ءَ چہ بے سہری شرتر نہ انت شمئے نزیکا؟ او چیزے مردم یا مالے اگاں دردا مہ وارتیں، گڑا چرائی ءِ بوگا چہ نہ بوگ ہم شرتر انت۔ پمشکا بلوچ ءَ گوشتگ کہ مبا درے کہ ماں گوشاں چڑینیت۔ مکائیں وتی گوہریں دانکانی نیمگا۔ گوشنت کہ دنیا ءِ تہا زور مندتریں مردم ہما انت کہ آ اوپار بہ کن انت، اوپار کشی بہ کن انت ءُ وتی زہراں، بزاں غصہ ءَ ایر بہ بر انت ءُ وتی ذاتی پریشانیانی ہبراں اللہ ءَ ابید دگہ ہچ کسی گورا مہ کن انت۔ آ توری دل پاکیں ءُ نیک نامتریں مردمے بہ بیتیں۔ ءُ نیکی ہما وہدا کہ نیکی ہما انت کہ چہ نیکی کنگا نپس ءَ را سکون ءُ دل آرام ءُ تاہیر کہ برسیتیں۔ ءُ دنیا ءِ بازیں مشکل ہما وہدی ہلاس بنتیں کہ ما یکے دگرے گیبت کنگ ءِ بدلا یکے دگرا مدد بکنیں۔ انسان ءِ لب ءُ لالچ ءُ زراں، بلکنا انسان ءِ لب ءُ لالچ ءِ رزان ہچبر پر نہ بیتیں۔ پرچا کہ آئی ءِ تہا ناشکری مان بیت ءُ آ ٹونگ بیتیں ءُ آئی ءَ را تو ستر مان بکن، بلے آئی ءَ را ٹونگ پری ءَ نیلیتیں۔ وتی جند ءِ تہا یک انچیں انسانے بشوہاز، یک انچیں انسانے شوہاز بکن کہ بس پہ وتارا زندگ مہ بیتیں، بلکنا پہ دگراں ہم زندگ بہ بیتیں۔ اے بوتاں مئے مروچیگیں گوہریں دانک۔ مردانی گوشداروکاں، پردہ پوشی سرا ہم چیزے گپ جنیں کہ چہ ہر علت و بدیاں چہ پاکیں ذات اللہ تبارک و تعالی جند ذات انت کہ ہدا بے عیب انت و ہما بندگ کہ آہانا اللہ راہشون و راہ بلد یا راہ چراگ جوڑ کتگ و دیم داتگ انت و آ ہدائی برگشتگیں بندگانا آہانی راہ سرا آ روک بوتگ انت و آہانا پہ انسانی گہتریا وتارا بے واب، وتارا جندارا وتی بے واب اش کتا و آ انسان ہم چہ ہر وڑیں عیب و علتا چہ پاک انت و پمے ہاترا آ پہ دومی انساناں مثال جوڑ بوتگ انت و آ پاک اتنت و دومیاناں آہاں پاکی ءِ ہما سکین داتگ۔ انسان چہ ردی ءَ چہ الم، انسان گوں ردی ءَ الم ڈیک وارتیں، بلے انسان پہ زانت رد نہ وارتیں، بلکنا رد ہم نہ کپیتیں۔ البتہ باز وقتا انسان پہ رد و نازانتی رد وارتیں یا برے برے حالات و جاور آئی ءَ را رد ورگا بلکنا پہ دچار کپنت و آ ناچار کپنت، دچار کپنت۔ و ہدائی رسول، بزرگ، ولی، اولیاہاں چہ ابید ہچ انسانے نیست کہ آئی ءِ تہا عیب مان مہ بیتیں۔ اے دگہ ہبرے کہ باز انسانانی عیب ڈلگ و مزن انت، ٹوہیں بنت و بازانی کم و کسان بنت، بلے چہ عیب ءَ پاک کس نہ انت۔ ہر انسان وتی وتی ہندا الم ءَ کم نہ کمکے خطاوار لازم بیتیں۔ وقتے کہ ما وت گنہکاراں، تاں مارا باید نہ انت کہ ما دومیانی عیباناں در بکناں و شریں و دیما شتگیں راج ءِ تہا پردہ داری یک شریں ہبرے لیکگ بیتیں۔ اگاں کسے رد بکنت یا انچیں کارے پر آئی ءَ چہ ردی ءَ بہ بیتیں، گڑا آ شر زانگ مہ بیتیں۔ ترا باید انت کہ تو آئی ءَ را شر و رسوا مکن و ہما وقتا کہ آ رد کپتا، کسے ءَ را زر و تاوان نہ رسیتیں۔ اور چرے گپا کسیں تو آئی ءِ ہما ردی ءَ را درانگاز کنگ ءَ را ترا ہچ وڑے نپ و پائدگ نہ رسیتیں۔ و دومیانی نزوریانی پٹگ و شوہاز کنگ ءَ را بلکنا کنگ روا نہ انت۔ و کسے ءِ باپشتا انچیں ہبرے کنگ کہ اشکنوکاناں آئی ءِ باروا بدیں شوبینے بہ بیتیں۔ کسے ءِ سرا انچیں بلکنا ڈبہ جنگ بیتیں کہ آئی ءَ را سما ہم مہ بیتیں، اے دروگیں تہمتے ہم جنگ بیتیں یا راج ءِ تہا پہ شریں نظریہ ءَ چارگ مہ بنتیں۔ آ تئی ہمے گوشگ ءِ پدا کسیں آئی ءَ را رد گوشگ بیتیں و آئی ءِ ردی ءِ پردہ پوشی منی و تئی سرا المی و اژدری انت۔ پمیشکا بلوچ ءَ گوشتا یا اللہ تبارک و تعالی گوشی کہ تو منی بندہ ءِ عیبا را چیر بدے، من اللہ تئی عیبا آخرت ءِ روچ ءَ چیر داں۔ بلے چونکہ مرچی ما کپتگیں بڈا، پلک ءِ زمانگ شتا، پلو ءِ زمانگ شتا، پلک ءِ زمانگ ہستیں۔ اگاں یک کوریں زالے اللہ مکن آئی ءِ مرد بیران بہ بی، گڑا آئی ءِ پلو کشگ بیت کہ آ گنگ بوتا، کر بوتا، بے میم بوتا، کر بوتا، گڑا آئی ءِ پلو کشگ بوتا، آئی ءَ را سما بوتا کہ منی مرد لرزوک کجام ایں؟ جی ہاں، لرزوک کجام ایں؟ برے تئی لرزوک ءِ سرا ایں، برے تئی پلک ءِ سرا ایں۔ اے وشی و زیبداریں پربند شما اشکت و ما بگوشیں کہ اے چیزانی ٹریڈیشن بوتگ ہمے، اے گار ہم بیگواہ ایں، اشانی سبب چے ایں کہ بلوچ ءِ چاگرد ءِ توکا بلوچ ءِ دود و ربیدگ پرچہ گار بوتگاں، پادمال بوتگاں؟ اے بابت ءَ ما شما گپ جنن ایں۔ جی، السلام علیکم، یک ٹیلیفونے گوما جڑیتا۔ السلام علیکم۔ جی، تئی ٹیلیفون دیرے ما داشتگ ات، بلے تو تئی گوشگ ءِ پدا چونکہ ما بندات نہ کتگ ات، تو ما وتی گلیں گوشداروکاں دائما ہمے گپ ءِ بارہ ءَ گوشیں، آہانا ٹکٹس دئیں کہ شما دیوان کہ بندات بی، آئی ءِ لہتیں ضرورت بنت و آئی ءِ لہتیں ما بگوشاں کہ رہبندے بیتیں، ہما دیوان ءِ رہبندانی ردا ما دریں دانک پہ شما کمائیں و کاریں۔ ما پہ شما کسیں یک بنگپے و سرحالے و چیزے دانک شمئے واسطہ۔ اور کجام یک گوشداروکے کہ دیوانا جڑگ لوٹی، گڑا مئے نمبر انت باز ارزان، 03172446760 ءِ سرا شما گوں ما نزیکی کت کنے کہ مئے بازیں گلیں گوشداروک انت، وداریگ انت و دیوانا بہر زورگ لوٹاں۔ چونکہ پیش زمانگاں پلو یک انچینے بوتا کہ ایشرا بلاہیں سبزے مان بوتا و ہمے پلو ءَ را یک نگرہ ءِ توکا کنگ بوتگ اور پونز ءِ دوئیں گرانزانی درمیان ءَ ہمے یک ٹونگے سوراکے کتا و زالبولا کسے ہمے پلو ءَ را پونزا کتا و اے پلو ءِ پونزا کنگ ءِ مقصد ہمے بوتا کہ اے آروس کتگیں یک زالے، بزاں اے سور کتگینے ءِ نشانی بوتا۔ نوں ہمے اگاں یک زالے اگر کر بوتا، گنگ بوتا، کور بوتا، گڑا آئی ءِ مرد کہ بیران بوتا، نوں آئی ءَ را چطور حال اش داتا؟ بچا بلوچ ءِ ٹریڈیشن ءَ کہ بلوچ ءَ وتی دود و ربیدگ اے رنگ ءَ تک آورتگاں و حال دیگ ءَ بلے آئی ءِ توکا قوت سماعت نیست ایں، بلے آئی ءِ چمانی توکا گندگ ءِ دید نیست ایں، اشکنگ ءِ صلاحیت نیست ایں۔ ایشی ءَ چہ باوجود گڑا آئی ءَ ہمے پلو ءَ را کہ دور کتا، آ سرپد بوتا کہ منی مرد ءَ چہ اے کوڑوہیں امروز یلہ کتا، وتی ابدی زندمان ءَ شتا۔ بلے مرے دور و باریگ ءَ ما پلو نہ گندگ ءَ ایں۔ نوں لرزک چی بوتا؟ لرزک ہم بوتا۔ پیش زمانگ ءَ کید ہم سر ءِ توکا ایر کنگ بوتگاں۔ نوں ما بچاراں کہ بازیں چیز بوتگاں، نوں آ گار و بیگواہ بوتگاں۔ یک بانورے کہ جلا کنگ بوتا، گوشتگش کہ ما ایشی ءَ را جلا کنیں کہ کسے مگندی و آ بلکنا در بیتیں، آئی شکل در بیتیں۔ پدا آئی ءَ را سہت و سینگار کنگ بوتا، بوہ بوساں گوں آ بانور کنگ بوتا اور آئی گوشان سریگ زورگ بوتا، یک شہر ءِ ہما کلمانٹ ءِ سرا دیگ بوتا یا دیما جنگ بوتا کہ آئی ہم در پچ بہ بیتیں و آئی ہم سور و آروس بہ بیتیں۔ بلے مرے دور و باریگاں دگہ نوکیں دورے، نوکیں جلوہ ءِ در اتکا۔ او چوشاں شاعری ءِ شعریں کہ نوکیں دورے کوہنیں جلوہ کے چاری۔ شہیدیں زلفاں گوش ءِ پشتا قبر بکاں، نوکیں دورے کوہنیں جلوہ کے چاریت۔ نوں کوہنیں جلوہ ءِ چارگ یا نہ چارگ، اے بابت ءَ شما مارا بگوشے کہ اے رسم ہستاں یا شمئے علاقہاں پلوک انگتا ہستیں، پلو انگتا ہستیں، یا ما بگوشاں کہ چے گوشنت، گوشاں کنت، نالوکے کناں، لرزکے کناں، در ءِ زمانگ شتا، نوں مرچاں گوشی بیا کہ مورتے آرے در اتکا، اے مورتے، جھمکہ ءِ، اے پلانہ ءِ، اے ڈمکانہ ءِ، اے نوکیں چیزاں، بلکنا پیش ءِ زمانگ ءَ در بوتگاں کہ زالبولاں، بلے بلوچ ءَ پدا ادا ہمے بتل کہ گوشتا کہ مبات درے کہ ماں گوشاں چڑینیت۔ اے بابت ءَ ہم شما گوں ما نزیکی کت کنے، دیوان ءِ توکا بہر ہم زرت کت کنے۔ اے وہدی پاکستانی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 28 منٹ بوتگاں۔ شمئے ٹیلیفون نیاگاں، گڑا شمئے تبانی وشنود کنگا رویں، بسم اللہ وانیں۔ کجا وانیں کہ اللہ تبارک و تعالی بسم اللہ، ما گوشیں کہ جمبر وانی بسم اللہ، انسان وانی بسم اللہ، ننو وانی بسم اللہ، ملا وانی بسم اللہ، مسلمان وانی بسم اللہ، درست واناں بسم اللہ۔ گڑا کے کے وانی بسم اللہ، چاراں باریں بسم اللہ، کہ بسم اللہ چی بیتیں جاوید دستا، جاوید دست اشارہ سرا بسم اللہ ایں۔ ہو ہو، در نہ اتکا، نیو فولڈر، وارث بزنجو، سے سوتاں سینانی توکا یکی۔ سے کہ ہما واٹس ایپ سوتاں ہمانی توکا یک سوتے بسم اللہ، نو ترا گوش دارگ لوٹی، تر پلے کنگ لوٹی۔ چونکہ بسم اللہ اسلامی نقطہ نگاہ ءَ ایشی ءِ یک مزنیں ارزشتے کہ بسم اللہ ورگ ءِ سرا ہم منا ترا وانگ لوٹی، وپسگ ءِ سرا ہم وانگ لوٹی، پیشاب ءِ سرا ہم منا ترا بسم اللہ کنگ لوٹی، تو بلکنا پیشاب جاہ روگ لوٹی، بسم اللہ کنگ لوٹی، لوگا پترگ لوٹی، بسم اللہ کنگ لوٹی۔ نو ہیا کجام کجام جاگہ ہم بسم اللہ وانگی، بارے ما گوش داریں، وارث بزنجو کجا کجا وانی بسم اللہ۔ گروکا پیسر وانی بسم اللہ، گرند و گروکا پیسر وانی بسم اللہ، بگواری جمبر وانی بسم اللہ۔ مبا درے کہ ماں گوشاں چڑینیت۔ یقیناً مرچی باندا اسلام ءِ دیم پہ دیمی ءَ ایدگہ پندلانی ہواری ءَ یا ہوری ءَ یک پندلے ہمے سازگ بوگا انت کہ اسلام زالبولانی آزادی ءِ ہلاپ انت، بلے گواچینی ءَ ہما مردم اے گپ ءَ شر سرپد انت کہ اے یک وتگڑیں پندلے ءَ ابید ہچ نہ انت۔ و اسلام کہ انچو اسلام ءِ کہ بستار و شرپ زالبول ءَ را داتگ کہ چوشیں شرپ و عزت ہچ مذہب ءَ نہ داتگ۔ آ آزاتی اللہ ءَ، آئی ءِ رسول ءَ، بزاں کہ آئی ءِ اسلام ءِ توکا چہ زالبولاناں کہ ہمے حق داتا اور آئی ءَ را چون پروشگ بوگا ایں، چہ وڑ پروشگ بوگا ایں، آئی ءَ را ما آزادی سرپد بوگا ایں، بلے ما گندگا ایں کہ مئے توکا بازیں نزوری استاں اور نوکیں نوکیں چیزانی توکا ما وتی سرا اڈاپٹ کتگاں اور جہد برجاہ بدارت کہ وتارا بگیشینے اور بلکنا وتی زالبولاناں ہم بگیشینے و چاگردی ردا یا رہبندی ردا ہما زالبول ءِ لہتیں حق حقوق بنتیں اور ہمے رنگ و ہمے دابا مردین ءِ ہم حق حقوق استاں و زالبول ءِ ہم حق حقوق استاں۔ چونکہ عبدالرشید ڈنڈاری گوں ما جوڑتگ ات لائن ءِ سرا، بلے آئی ءِ لائن سست و جتا بوت، چما چہ دور سست و شت، بلے آئی ءِ ٹیلیفون ہم لگگا نیات و ہمے رنگا بانکیں سنگینیں گوہار آر گل دشتی کہ مئے گوں ما ہمراہداری کنگا ات، بلے ما وتی گلیں گوشداروکاں بگوشاں کہ شمئے ٹیلیفون کہ لگنت، شما دل تپرکہ مبے، شمئے آواز بلکہ منا پیداگیں، بلے منی آواز شمارا سر بوگا نہ انت۔ بوت کت کن۔ آواز روگا انت، ٹیلیفون نہ لگگا انت۔ ٹیلیفونانی ایشو ہستیں جاوید جان۔ چونکہ ما گپ جنگا ایں، لرزک، پلو و ایدگہ چیزانی بابتا کہ اے گار و بیگواہ بوتگاں۔ نوں اے کہ کجام وہدا درکاہنت، کجام وہدا ایشانا ما گندیں، ایشانا ما ہما وہدا گندیں کہ ما نوں تو کوہ کوچگا رویں، ہما ہندا رویں، ہما میتگا رویں کہ آودا ہما پیریں زالبول بوتگاں، شاز ناز نوں کسی ءِ پونزا پلوے بہ بیت، لرزکے بہ بیت یا کہ دگہ چیزے بہ بیت۔ بلے ہمے لرزک ءَ در بگیجے مارا بدیے کہ لرزک چی ہے بوتا، اے بابت ءَ شما ہم مارا گوشت کت کنے۔ تنا وہد تک شما ٹیلیفون کہ نیاہنت گڑا مارا ہمے شمئے کلوہانی نیمگا بزاں میسجانی نیمگا گواتی کلوہ یا میسج مارا راہی کتا۔ مئے گلیں گوشداروکے، بانکیں سنگینیں گوہار اقرا، چہ اوت آباد ءَ چہ دیوان ءَ دوست دارگ ءَ انت و پروگرام ءَ را گوشیں کہ باز وش انت و منی فرمائشیں سلیم بلوچ ءِ توار ءَ، لک سلام فرزانہ گوادری ءَ و سلامت بات ئے۔ فرزانہ بوت کت کن کہ فرضی نامے بیتیں، بوت کت کن کہ اصلی نامے بیتیں یا کہ فرزانہ ریڈیو ءِ نامے بیتیں، بلے تو داتگاں سلام وتی بانکیں گوہار ءَ را، آئی نام کہ تو نوشتہ کتگا فرزانہ گوادری، بلے منی نزاں اے ڈولیں نام من دیما نہ گوستا۔ او دگہ مئے گلیں گوشداروکے گوشیں کہ زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے، اے سال ءِ دوئیں عید پہ وشی شتاں۔ و حق و پہلی ہم کنگ بوتگ انت و منی ہیالا نوں دوبر گلہ و گلگ شانی کنگ بہ بیت۔ چے گوشے باریں؟ شما گوشداروکاں اے گپ ءِ پسہ ءَ منا ایوکا میسج کنوک بدینت و فون کنوک ناں، چے کہ چے گوشے شما باریں؟ جی، اے میسج مرچی ہوار بکن، بالکل مرچی ہمشی ہوار کتگ کہ تو دیم داتگ ات۔ بانکیں سنگینی گوہارے، بلے وتی نام ءَ نہ لکھتا، ما نام ءَ نہ گراں، جب تک وتی نام ءَ نہ لکھی، بوت کت کن کہ وتی نام ءَ را دنز و مجاں چہ ہما دیم کنگ لوٹیت۔ دوشی منی سیکل دزاں برتگ، منا پیادگ کتگی، بلے من کوری کور وتا ایچ پی ٹی ءَ سر کتگ، مراد علی مہر گوشگا۔ یار، باز افسوس ءِ ہبریں، مراد علی مہر کہ تئی سیکل دزاں برتا و تو پیادگ شتگے، ما وتی ڈیوٹی ءِ سرا، بلے تو مارا گوش ہم دارگ ءَ ئے۔ ما شمئے لک منت وار۔ مراد علی مہر کہ تو مارا گوش دارگ ءَ ئے اور تو پیادگ، پیدل شتگے، پندا شتگے، وتی ڈیوٹی ءِ سرا وتی سیکل ہما دزاں برتا۔ اللہ اے ڈولیں دزاں کہ استیں وت بگپتیں اور سرکار ءِ دستا بدنتیں۔ ما بددعا نہ دییں، پرچہ کہ بددعا ہراب ایں، بلکنا ما گوشاں اللہ آئی ءَ را ہدایت بداں اور تئی سیکل ءَ وت نام بگی، بلے پیش زمانگاں گوشیں ملا ءِ ٹک و ٹاک بوتگ ایں، اے کہ زورگ بوتا، چلا کنگ بوتا، ہمے دزانی، ہمے ہمائی سرا کہ تو شک بوتگے، آئی ءِ نام ہمے ایک ءِ سرا نوشتہ کنگ بوتگاں۔ اے ایک زرتا چلا ایر کتا۔ ہردیں کہ ایک چلا ایر کتا، گڑا دز ءِ لاپ، ہما کہ دز بوتا، آئی ءِ لاپ گوات گپتا۔ او آئی ءِ لاپ ءِ گوات گرگ ءِ سبب ءَ آئی ءَ را انچو سما بوتا کہ منی دزی گرگ بوتا، گڑا تچک ءَ اتکا ہما ملا ءِ گورا۔ ملا ءَ اگدہ کتا ہمے ایک ءَ را، گڑا ہما دز در اتکا۔ گڑا تو انچیں ٹک و ٹاکے بکن داں کہ تئی سیکل در بیتیں۔ بہرحال باز افسوس بیت، افسوس ءَ چہ علاوہ ما ہچ کت نہ کنیں۔ دزی ڈونگی استاں، مئے چاگرد ءِ توکا وڑ وڑیں رنگا دزی بیتیں، وڑ وڑیں رنگا ڈونگی بیتیں۔ بلے یک ٹیلیفونے گوما جڑگ لوٹی، چارن کہ چہ کجا چہ۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ سر، آصف مراد ہیں، چمپل کی جاتا۔ جی، آصف جان، بلکہ ریڈو بند ہیں۔ ریڈو سر برابر ہیں، صاف ستھرا کی آواز پیدا کی، بلے فون وستنا یہ لگا کا نہیں سر۔ اچھا، ہمیشہ لگتا فون۔ آصف جان، مئے سنگتے، مئے دوستے، مئے براتے اور مئے کلیگے، مئے انجینئر ہیں مراد علی مہر سائیکل دزاں بلکہ برتا۔ تو ایشان دگہ دزانانی واسطہ دگہ یک ٹک و ٹاکے مارا گوشے گوں۔ جی سر، اے دزاں شر نہ کتا، وادی ملا جی تیرا برو، ایک کول دیا چو، ایک حضوری تو دم بجن تو تانکہ آ پدا گوات بگی تو ملا ءِ کرا بیت۔ جی ہاں۔ بہرحال، سواری مرچی باندا پادگ سائیکل ایں اور مرچی باندا پادگ مئے موٹل و گاڑی آں۔ بلے اے کہ زنک باں، اے کہ چما چہ برگ باں، پلگ بنتیں، نوں مردم سک باز پریشان بیتیں۔ اگاں سائیکلے تئی پنچر بہ بی ہم تو پریشان بے، تئی سائیکلے ءَ تیل آپ مان مہ بیتیں ہم تو پریشان بے، تئی سائیکلے ءِ کلچ بریک ای چیزے ہراب بہ بی ہم تو پریشان بے۔ بلے پدا ہم واجہانی جہد ستا کرزا، مراد علی مہر کہ شتا پندا وتی ڈیوٹی ءِ سرا اور مرچی ہمودا۔ نوں ما مرچی پلک ءِ بارا گپ جنگ ءَ، لرزک ءَ تو زانے لرزک چی ہے بوتا، اے زالبولانی یک ساہت و زیورے بوتا۔ یا لرزک ہمیش کہ تقریباً 15 کن دیگ بوتا و ہما پلو ہم 15 دیگ بوتا و چوشیں پلوی زال تو گندے تئی علاقے تو کاستیں کہ پلوی 15 انگت تک اے دورا؟ انونی دورا نیست، وقت ما دیستہ۔ شے سبب چے ہیں کہ گار بوت؟ اے بلوچ یک دودے بوتا، یک ربیدگے بوتا، اے پرچا چما چی سیستی باز جوانیں زیبداریں چیزے بوتا؟ یا اے مئے بلوچی دود ربیدگ بوتگاں، انو پدا دگہ دوری در اتکا، ایشاں فلم چارتا، نوکیں دورے زالبولاں۔ فلم و ڈرامہ چارتا، انو پدا جھمکا و چلمب و جی، جی۔ ہمے طریقہ دارا ہوں ترا نا۔ ٹھیک ہے۔ پلوا چی دور دارا ہوں ترا نا۔ بلے، بلے، بالکل صحیح گوشے۔ نو پلوی مردم تو نہیں سچو، درش گوشا، در مردم ہستیں، دری زالبول تو دیستا کہ درش گوشا اے زمانگا۔ یا در والا مردم ہستیں انگتا۔ ہاں، در والا مردم انگتا ہستیں۔ اور در جلوہ ناکی خوبصورتی چون براہدار ہیں، گوشی جو دو جپتگیں، سے جپتگیں، ہمیں ڈولش گوشتا نا، پتہ کیدش سرے داتا۔ کیدی سرا بوتا و دو جپتگا در بوتا و سے جپتگا در بوتا، باز ڈولدار بوتا۔ ڈولدار بوتا و براہدار بوتا، گوں ساہت و زیور و سینگارگا، بلے مبا دری کہ ما گوشاں چڑینی۔ اے وڑیں دور ہم شر نہیں کہ تئی گوشا، پتہ ایشی وزندار بوتا نا، گوشے ہم چڑینتا زالبولے۔ بے قیدا۔ جی ہاں، سر۔ ہاں، گڑا اے ہم یک علتے بوتا۔ پرچے کہ آ وزندار انت، ہما گوشت یا ہما چبے چی گوشنت گوشے۔ ہمے وڑ ایشی را کہ چکے ضرور آئی را سندی نا۔ جی ہاں، سندی، جی ہاں۔ جی، جی، لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے دیوان تہا جوڑگے، دگہ خاصیں پیغامے دات کت کنے، دات کت کنے۔ جی، لکانی لک سلام برسی۔ جی، جی، وعلیکم السلام۔ واجہ جلیل احمد وڈی واری سلام برسی، شوکت حسن پلیتی، منی گوار اقرا بلوچا، ثنا بلوچا، نسیم سبزلا۔ جی، ٹھیک ہے، تئی سلام شتو گوانکی موجان سر۔ سر بوتاں تئی برات و تئی گوہار۔ جی، وش وش، وش وش دل باتے۔ آہگے گوں ما ہمراہداری کنگے جوڑگے لک منت وار، وتی وتی چاگردے وتی لس مہلوک ہیالداری المی اژدری پہ شما اور آہانی ہیالداری بکنے۔ کورانی لمبا مرو وتی زہگانا ہم میلے، بلکنا اور و ارگ باران ہم بوگا ہیں۔ ہما کہ پسیل نزوریں، ہما کہ بان نزوریں، آئیے کرا مگوزے، بلکن بوت کت کن کہ آپ بشیتری بکپی اور نگے نقصان بار بگاں، تاوان بار بگاں مارا شمارا۔ جی ہو سر، جی بیگاہ 6:30 ءَ بلاہیں خطرناکیں جمبرے ات گوں گوات و گرند و گروکا۔ بلے مارا چو شر نہ گپتے، یعنی مئے کرا ہور بو، بلے شر مارا نہ گپتے، جمبر جھلا شتگ۔ جی، جی، شر، شر کہ ہورا شمارا زیادہ نہ گپتا اور رحمتیں ہور بگواراں، بلے زحمتیں ہوراں چہ مان تو برکیں۔ نامی شاہزانت ارسطو گوشیت کہ وتی جند ءِ زانگ ہما دانائی ءِ بندات انت۔ انسان گوں وتی ودی بوگ ءَ بنی آدم ءِ واستہ انت، بلے انسانی ءِ جاہ ءَ سر نہ انت۔ وہدے کہ آ ردان کنت، مزن بوان بیت و کم کم ءَ گام پہ گام دیم پہ منزل ءَ، دیم پہ انسانیت ءِ منزل ءَ دیم ءَ جنزان کنت، گڑا وتی کر و کش ءَ گندیت و وتی چاگرد ءَ چاریت، وتی چاگرد ءِ تہا ہستیں مردماں و آہانی دور دورائیں تب و واہگ و کرداں گندیت۔ نوں جیڑان کنت، تا شر و ہراب ءَ ماران کنت۔ آ اے زند ءِ تہا بازیں جوانیں کرد گندیت، وژنامی، مزن نامی ءِ بازیں راہے گندیت و کہ ہمک راہ ءَ لہتیں راہی ہست کہ آیاں چاگرد ءِ تہا جوانیں نام و توارے ہست۔ چو کہ اے انسان ءِ سپت انت کہ جوانیں کار و کرد انسان ءِ فکر ءِ تہا وتی پداں ایر کن انت و آ ہم جوانیں کارے کنگ لوٹیت کہ چہ آئی چاگرد ءَ نپ و سیتے بہ رسیت۔ نوں بندات ءَ گیشتر آ سر سر جنان کنت، پرچہ کہ انگت ءَ آ زند ءِ بے تیابیں زر ءِ تہا وتارا شوہاز کت کنگ ءَ نہ انت۔ و ہردیں کہ آ اے بلاہیں و جہلیں زر ءِ تہا وتی شوہازگ ءَ در اتک، گڑا تاں الم ءَ آ سوبمند بیت۔ نوں وہدے کہ وتا گندیت، گڑا سک گل و شادان بیتیں، گڑا دوست داریتیں وتارا، گڑا زانت کہ منی راہ کجام انت۔ نوں کہ وتارا زانت، وتی کشکا ہم زانت، گڑا باید انت کہ گیشتریں زور ہمدا بجنت۔ جی، یک ٹیلیفونے گوں ما جوڑگ لوٹی، چاران کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، یاسمین چہ زامران۔ جی، جی، بانک سنگین گوہار یاسمین، آواز صاف انت شمئے گورا زامرانا؟ جی، بالکل صاف انت۔ جی، جی، مرچی ما یک بنگپے سرا گپا ایں کہ ہما زالبول کہ بوتگاں، آنی کہ سور و آروس بوتا، آہاں پلوے پونزا کتا یا لرزوکے پونزا کتا، ہمے لرزوکا تو مارا گوشے گوں لرزوک چی یے، چی یے بوتا؟ جی، راست پلو ہمے وقت نیست، بلے لرزوک ہنگا ہست، لرزوک یک پلوکے وارا چیرا سے ٹاکو سے لرزوک در ہنگا میں بانورن پونزے گئے۔ انگت تک بانورانا اے لرزوک پونزا دیگ بیتیں؟ جی ہاں، میرے لرزوک چہ دور ینگا ہستا، اے دود زندگا۔ اے انگت تک ہستاں۔ باز جوانیں، باز جوانیں دود انت و مئے بلوچ راجمان ءِ و بلوچ ءِ دود کسے ستا کرزاں۔ بلے اے چیز مرے دور و باریگاں گار و گور بوگا ہم۔ پلو نیست ہاں، پلو اے مردم آنگو شما نگندے۔ پلو دیریں زمانگ ءِ مردمان کہ منی بلک ءِ جندر پلو یک سوہری بلے ایشرا پونزا نہ کناں، اے دورے ٹیمبا مردم ایشی مارا دوست نہ بنت۔ گڑا تو منا نہ دیئے ہمے پلوا؟ منی وہ پونزا نہ کن بلے، منی وہ پونزا نہ کن بلے من چارینی کہ بارے چونیں رنگے بوتا، من انچو اشکتا کہ پلوا پونزا کناں۔ ہاں، پلو چشیں کہ پیش دور زمانگا باڑی و نالو پیتگا، باڑی و نالو سنگا۔ بلے آ چو ہمے وڑا باڑی ءِ وڑا انت، بلے باڑی تنکتر ءَ چو کمو پراہ انت، چیا پدا ہم لرزوک در تاک۔ آ دوئیں گرانزانی درمیان ءَ لنکہ سرا ایر بوت۔ جی، جی۔ نہ، سر گوپگ ءَ یک دگہ چیہے بوتا، تاسے وڑیں چیزے بوتا کہ آئی ءَ را گوپگ گوشگ بوتا یا چے گوشگ بوتا کہ آئی توکا مود مان کتگ انت تو پدا مود ہمائی سرا بستگ انت۔ ایشی ءَ را چے گوشاں؟ جی ہاں، من نزاناں تو چیا گوشگ ءَ۔ ہمے دگہ آسنے ڈولے نے گوپتا سر ہمیشی سرا۔ من نام بیال کتا۔ مود گوپی گوشتا۔ ہاں۔ چے؟ میتی؟ او، من وت نہ زاناں، باریں مئیگا چے گوشاں، مئیگا یکے است مودانی گنے بند بستگاں، گوشتگ اش مود بند۔ اچھا، مود بند اش گوشتہ شمئے گورا۔ گڑا ہمے بیتیں، علاقہ گالوارا فرق بیتیں۔ بانک، لک منت، لک منت، لک منت کہ تو اتکے۔ شمئے علاقہ میس کستیں کہ آئی سرا سر ششتا پیش مردم صابون و چے نہ بوتگا نا آ زمانگا؟ میٹ ہست۔ میٹ نا، میسک، میسک، یک بوٹگے۔ میسکے گوشاں، بوٹگے۔ جی، کوہی درچکے۔ درچکے، آؤ، بہارگاہی درچکے۔ میگا گوشاں کہ گوامیچ است، آؤ، بلوچاں وقت زمانگا وتی سر ششتگا۔ دانچ کے سرا، چی سرا؟ گوامیچ۔ گوانیچ۔ آؤ۔ دانچ کے، گوانچ کے گوشاں۔ آخر بوت کت۔ دانچ کے ہبر ات ء اگن شودگ ء یا گوپگ ء گوشنت دانچ، آ کہ ششتگ اش پیش ء زمانگ ء صابن نہ بیتہ، آرا گوشن گوانچ۔ گوانچ، اچھا، ہمائی گوانچ کے سرا ششتگ اش۔ دانچ سرا جتگاں کہ پوٹا نادینی نا؟ پوٹ نہ شنگاں۔ پیش زمانگ ء اے دور ء نہ کنت، بلے پیش زمانگ ء کتگ۔ پیش زمانگ ء کتگ، بلے مرے دور ء باریگاں بیا کہ نوکیں چیزے در اتکا، شمپوے در اتکا کہ زالبول ہم کوٹ بوگا ہاں، ایشی سبب ہمیش کہ کیمیکل ہاں نا، کیمیکل یعنی سر کوٹ بی۔ ریچ انت۔ ہاں، کنر تاک اش جتا بازیں وڑ پیمش کتگی اور مئے زالبولاں بلکن ہما قدرتی نیچرل چیز جتگاں، بلے مرے دور ء باریگاں اے چیز نیستاں، نوکیں دورے نوکیں جلوہ، بلکن ما گار کتگاں۔ لک منت وار آہگی گوں ما ہمراہداری کنگے، اور تو دگہ خاصیں پیغامی دیگ لوٹے دات کتے کنے۔ سلامت باتے، ترا لکاں لک سلام رسول پاک ء صد جاوید سالی ء سلامت باتے، منی سوت وتی جندے فرمائش ہے۔ اچھا، سلامت باتے۔ تئی سوت منی فرمائش ہے، تئی سوت منی فرمائش، گڑا یقیناً ما پر کنیں وتی فرمائش ء وتی گوہار ء نام ء ندرے کنیں۔ یاسمین دہانی کہ چہ زامران گوما گپ جنگ ء ات، گوانچ کے بارہ ء مارا معلومداری دات کہ آئی ء سرا سر شودگ بیتیں۔ بلے مرے دور ء باریگ ء ما گندگ ء ایں کہ آ چیز نیستاں۔ بلے ما سوتی ء نیمگ ء رویں، سوتا کجام بزوریں؟ یک وشیں و زیبداریں پربندے کہ جاوید صالح ء پسند ایں، منی بھی پسند ایں، تئی بھی پسند ایں، جاوید صالح ء پسند، مئے گوں شمئے درستانی پسند ایں۔ ندریں منی بانکیں سنگینی گوہار یاسمین دہانی ء نام ء۔ گوہر قیمتی ء قدر ء بادشاہ زانت انت۔ و ہر کس کہ زیادہ گپ جنت انت، آئی آ ردی ہم زیادہ کت کنت انت و زیادہ تر ہما مردم ردی کنت انت۔ ہر کس کہ ہاموش بوت، گڑا آئی ء را نجات رسیت انت۔ ہر کس کہ دروازگ ء تھا دیراں ٹکیت، پرائی ء الم ء دروازگ ء پچ کنگ، پرائی ء پچ کنگ بہ بیت انت۔ و گیشیں کندگ دل ء را مردگ ہم جوڑ کت کنت انت۔ ما یک ٹیلیفونی ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ جی واجہ، کئے چہ کجا چہ؟ نبی چہ تجابان گپاں، تو حال احوال انت واجہ، جوڑ وش ئے؟ الحمدللہ، انفارمل۔ چی، کئے گپ ء؟ چی؟ تو کئے چہ کجا چہ؟ تو کئے چہ کجا چہ گوما جڑتگے جگر؟ رفیق چہ تجابان گپاں۔ حال ہم بدے، جوڑ وش ئے؟ رفیق چہ تجابان، رفیق چہ تجابان گپ ء؟ جی ہاں۔ جی رفیق جان، شما چے کنگا ئے؟ شما کار کسب چی آں؟ جست ہماکا کار نیست، بے روزگار کپتگاں۔ اوہو، اے گنجیں دگنیا کار نیستیں، کار مچیں۔ کار است جگر۔ آو، کار استیں، بلے کار ایشی کہ اے کار دگہ وڑیں کاراں، باغاں تو انچین مچان ہمے وڑیں کاراں۔ گڑا ایشان باغ و مچ کار بلائیں کارے۔ بچا یک، ما یک چاچی گوشیں تو آئی را پریچیں اناں۔ چیرا گر و گبریں، سر برا نگرہ و زریں۔ اے چی اے؟ اے مچ سر۔ گڑا مچ نا بچا چیرا گر و گبریں۔ بلے سر برا یہ پوریں چا نگرہ و زرہ تو شنگ تا کار نیستیں۔ آو، ہمیشی ہمے وڑا ہے۔ بڑ دے سرال بارا چیزے گپ جنک لوٹاں۔ بلے بجان، بجان۔ جی، جی، بگوش۔ جی، جی، بگوش جگر۔ تو اے وڑا ایر کتا کہ ایشانی گپانی مطابق آ ٹیم مردم تیگا صابون چیز نہ بوتگ۔ ایشان یک آئی روش سورگ، سورگ وادن رستہ نے اشترانے ریا۔ ہمیشہ او پچے توکا کتا اور ایشرا جتا آپ نی سرگا چو لگاشتا۔ یا جندے ہمیں سرپد، ہمیں وڑا گج بادینتا۔ گج، گج بتا۔ زبردستی گوما چل کشتگاں۔ اور دگہ دانش بوتا، دانش میں وتی کوان رستا، ٹیمی ما ایشان چتا، ای دانش چرا رستا چوپتا۔ پدا تر کتا۔ مودان رستہ کہ مود یک جاگہ بہ باں، پدا اے سرگارا لگاشتا، شو بستہ یک جاگہ بزاں۔ جی، کہ جی۔ مود فکس بوت۔ ہمودا لنچتگاں۔ لنچتگاں اور نشنگتگاں۔ گوات اب ہرچ وڑ بکشیتیں، بلے پٹ کہ استیں تئی ہراب نہ بوتاں۔ ہرچی کہ گوریچا بکشتیں، بلے آ نہ لوڑتگ اتاں، ہما وڑا لنچتگ اتاں گوں۔ اگاں صابون نے نیستا، تیلے نیستا، بلے نہ لنچتگ اتاں۔ دگہ یک جستے دیشے کہ پلو۔ پلو ایشا یہ میں استیں دیما یک جنین یا پیریں بلوکی آرا پونزا ہیں۔ اور چو یا تو لونجانے، پورا گٹگی دانگے لونجانے جو۔ باز جلوہ نہ کہ، بلے ما ہمے پلو لوٹگا، منا پلو دست، گوشی بیائے دزگوارا کہ منی بلوک پلو گاریں۔ بلوک پلو۔ جی، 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 رفیق جان۔ رفیق جان، گڑا ترا اے دوست نہ بی، ترا دوست بوگا اے نا، اے کہ پلو تو گندے۔ کم و باز دوست بی، منا گیشتر دوست نہ بی۔ اے کہ گندے اے تو گپ جان چے کانا، پورا تو پورا جتا سری تے آپ وا پورا میں چے گتا تے توکا انگو۔ جی، جی۔ نہ، نہ، ٹھیک ہے۔ اگر شمارا دوست نہ بی، منا بھی دیتے، میں وتی کمپنی کمانڈر پونزا دیاں نے۔ تو سر بیا میں کر رہا تجابا بیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، میں کہاں تجابا۔ سلامت بات ہے، لک منت وار آگے رفیق جان مارا کندینگے اور تو گوشگے کہ اے میں بلوچی دود و ربیدگا منا دوست بل کم و دوست بھی بازی نا۔ لک منت وار وتی ہیلداری بگا، آگے گوں ہمراہداری کنگے، لک منت۔ کمو سلام ہستے۔ بلے بدے، بدے سلام۔ ایوب تجابانی ءَ سلام برسی، عارف نور ءَ تجابانی ءَ سلام برسی، اور انور روکی ءَ سلام برسی، اور کلیں بلوچ راج ءَ را منی دیما پر مہریں سلام۔ تو بھی سلامت بات ہے، اور لال دیدار ہم سلام برساتے ہیں، اگا شادی کورا اور مور آپ ہر رگیاں باریں چے حالا کتا۔ جی، جی، تئی سلام شتو گوانکی موجانی سرا سر بوتاں۔ سوتے ہے نذیر جان خارانی اگر ٹکر ہستیں۔ نذیر جان ءِ ہستیں، جاوید جان، نذیر جان خارانی ءِ ہستیں گوشی۔ کجا سوتے ہیں نذیر ءِ؟ او منی زیبا چمنی قسمت ءَ شتہ باز مصیبت تو غم سراں آسکی عاشق ءَ بلے کجا سوت کہ ملے نذیر جانی ءِ بیت بس۔ ٹھیک ہیں، گوشدار گڑا اے نذیر ءِ اے جوانیں پربند ءَ تئی نام ءَ خاص کر ندریں۔ گل شتے، برادر شتے، یار شتے، وفادار شتے۔ اے اللہ من چون کنی، او منی غمخوار شتے۔ او شتے دلدار شتے، کجا شتے؟ بلے یک ٹیلیفونے اتکا گوما جڑتا، چارنے کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عبدالرشید ڈنڈاری، اگر منی آواز ترا پیداگیں، گڑا تو ریڈیو سیٹا چہ منا گوش داشت کت کنے کمو کمو۔ وعلیکم السلام جی خلیل جان، ما رشید ڈنڈاری چہ آپسر تربت سنگے سر گوں تو ہم ترانا۔ جی، جی، رشید جان، وش اتکے رشید جان، مرچی ما بنگپی سر گپ جنگا ہیں۔ میں بنگپ تو پو سر پر، ہمیں بارہ گپ جی، بجا۔ ما بہت بلے درستاں چہ ساری ما وتی ہستیں براس لال بخش دوستینا اور میر داد بخش ءَ سلام گوشیں کہ آ تاں انو اے وقت ءَ گوشدارگا آں۔ جی۔ تو باز تئی ہستیں پروگرام ءَ بالکل گوں دل ءِ جہلانکی ءَ گوشدارگ ءَ تو دوست دارگا آں کہ مارا قدیر صاحب ءِ ہستیں پروگرام سمجھ باز وش لگی، ہر وقت پروگرام نہ کن، گڑا ما وتی ریڈیو ءَ بند کناں۔ چو مکن بگو ریڈیو گوش بدارے گڑا چو مکن نا۔ جی، برز آیانی پرمہریں سلام ترا منی نیمگ ءَ سر بات۔ جی، جی، وعلیکم السلام۔ آہاں چہ منی نیمگ ءَ چہ پرمہریں سلام کہ آہانی مہریں کہ مارا دوست داراں تو مارا گوش داراں۔ وتی ریڈیو من کہ نیاہیں گڑا ریڈیو ءَ بند کناں، بلے شر نہ کناں ہمدا۔ ریڈیو ءَ وتی پچ بکن ءُ گوش بدار۔ آیانی یک فرمائشی است کہ نور محمد نورل ءِ توار ءَ کہ ماہکان تئی شہریں کلکش تئی گیواریں۔ ماہکان تئی شہریں کلکش تئی گیواریں۔ جی، ما جہد کنیں، بلے مرچی مشکلیں بی بی کہ کلوہ باز پش کپتگاں۔ او تئی ترا یک منٹے من دئیں ہمے بنگپے سرا۔ اچھا، منی ہمے تو ہمے پلو لرزو، پلو کن سرا، برے لرزو کے سرا، تو برے پلو کے سرا، برے بار۔ جی، جی۔ جی، ایشاں تو گندگ ءَ نہ گندگ ءَ، اگر گندگ ءَ تو چون گندگ ءَ تے کہ بلوچ راج ءِ توکا بلوچ زالبولاں اے ہرابیں چیز بوتگاں، ایشاں اے سات و زیور کتگاں یا کہ شریں چیز بوتگاں؟ اگر شریں بوتگاں گڑا پرچا گار و بیگواہاں، پرچا مرچی گندگ نہ باں؟ ضرور ایشاں توکا خرابی بوتا، درا ما گوش چڑینتا، او پلو ءَ ما پونس چڑینتا، لرزوکا ما کلی کتا۔ چشک پرماتا۔ چون باز شریں ڈولداریں ہمے زیور بوتگاں، مئے بلوچ ءِ کلچر ءِ توکا یک نشانے بوتگ کہ بلوچ ہمے زالبولے کہ آ ٹیم ءَ کہ استیں، اے مرد یا وفات بوتگ، گڑا آرا ہمے پلو کشگ بوتگ، اے آ سیاہیں گد گورا دئیگ بوتگ کہ آئی سرپد بوتگ کہ نوں آ استیں جنوزام کشگ بوتگ۔ جی، جی۔ بلے انچو کہ ہمے اے انوں نوکیں دور ءَ دیمروی کہ بوان ءَ، گار گور بوان ءَ، مئے بلوچانی است بازیں کلچرل چیز استاں، ساز و سامان استاں، آ گار بوان ءَ کہ پرچا نوکیں ہمے پدریچ مئے است اے چیزاں لگتمال کنگ ءَ سرپد نہ باں اے چیزاں۔ جی، تئی ٹیلیفون سست ءَ جتا بوت۔ نوں ما ہچ وڑیں ٹیلیفون آوار نہ گیجیں، پرچا کہ وہد بوتہ سک کم، 4 منٹ پش کپتگاں۔ اے کلوہ کنوک منی سرا انچو گنجگ وا گپتگاں۔ جی، ما کلوہانی نیمگا کائیں، مارا یات کنگا ایں نصیب اللہ کلانچی، سلام دیگا انت، وعلیکم السلام، جوڑی کنگا انت، دیوانا دوست دارگ ءُ گوش دارگ ءَ لک منت وار۔ اگاں پڑے سلام وتی برات ءُ وتی گوہارانا داتا، تئی سلام تئی برات ءُ گوہارانا سر بوتنت۔ ایاز حسرت سلام ءَ چہ پد دیوانا دوست دارگ ءُ گوش دارگا انت اور گوشیں کہ سلام زہرہ بلوچ ءَ را، تئی گوہار ءَ را، او شاری بلوچ ءَ را، تئی گوہار ءَ را، او ثنا گلا، ہانی بلوچ ءَ تئی گوہار ءَ را، او نصیرہ اللہ بخش تئی گوہار ءَ را، او نسیمہ سبزل تئی گوہار ءَ را، او ندا گل کلانچی ءَ تئی گوہار ءَ را، اقرا اوتابادی تئی گوہار ءَ را سر بوتاں۔ گوانکی موجانی سرا ہمے دابا گوں ما ہمراہ داری کنگ ءَ انت۔ رخسار بلوچ سلام ءَ چہ پد گوشیں کہ وعلیکم السلام۔ سلام علیکم، بلکنا منی نیمگ ءَ چہ وعلیکم السلام۔ او گوشیں کہ مہروانیں برات لالا قدیر واحد، چون ئے تو؟ بالکل ما وش جوڑ برابر ہست باتے، کامیاب باتے۔ تئی نیک دعائیانی لک منت وار کہ تو مارا انچو نیک دعائی داتا۔ بانک سنگینی گوہار شاری تربتی مئے گوں ہمراہ داری کنگا انت، گوشیں کہ السلام علیکم، چون ئے قدیر واحد؟ سلامت باتے، گل و شاد باتے۔ امروز گرم گوات تئی دیما ملگات، آمین بات۔ نیک دعائیانی تئی لک منت وار۔ جوانیں سرحالے۔ پیش دور و زمانگاں پلو پونزاں کتا و انونیں دور و زمانگاں پونزاں نہ کناں، پلک پونزاں کناں۔ پیش دورے چیزے بوتا و چیزے مردم ایشرا استعمال کنگا ہاں، چیزے انو نوکیں مردم ایشرا استعمال کنگا نیاں۔ جی، شما ہم سلامت باتے۔ آہگی گوں ما ہمراہ داری کنگے نثار میجر جتانی بازار ءَ چی گوشیں کہ مرچی باندا آ پلو و لرزوکے دور پہک گار بوتا و بیگواہ بوتا و لک سلام پیرل کریم ءَ، ایاز حسرت ءَ تئی سلام شت و سر بوتن۔ ہمے دابا گوں ما ہمراہ داری کنگا نازل بلوچ ءَ جمک گورکوپ ءَ چہ سلام و دروت ءَ چہ پد دیوان دوست دارگ ءَ گوش دارگ ءَ لک منت وار۔ سرحال ءِ بابت ءَ چیزے اے راستیں و پدریں کہ منا وتی کوہنیں دود و ربیدگ ما وتی گار کتگاں۔ بایدیں کہ ما وتی کوہنیں دود و ربیدگ و رسماں دوبارہ زندگ بداریں۔ اے مئے گوں شمئے ذمہ واری انت۔ راست راشد گلزار گوشیں کہ کدی خیر جان باکری ءِ سوتے جمبراں بستگ سہیلی، بلے وہد نیستیں مرچی پہلی لوٹیں۔ عرفان ناصر پنجگور چہ دور مئے گوں ہمراہ داری کنگ ءَ، سرحال ءِ بارہ ہم باز وش گوشگ ءَ۔ او اے دمانا نشتگ و سرجمی ءَ دیوان ءَ دلگوشیں، شمئے لک منت وار۔ ہمے دابا گوں ما ہمراہ داری کنگ ءَ نور تجابان ءَ چہ زمستان ءِ شپے ات، چاردہی ماہ انچوش روژناہ ات۔ چیزے لکھتا بلے من